Parce que ممكن بالك واش داروا اورلاندو يقدروا يديروا الاخرين. وكان هناك حديث عن انه سقطت المنتخب، هذه كل الجزائريين يقولها. انا شوف، هذه بمعلومات خاصة من بعض اللاعبين. الجزائر امام بوركينا فاسو في مراكش، الشوط اول على اعلى مستوى. بداية انهيار المنتخب الوطني الجزائري كانت في بداية الشوط الثاني. رياض محرز، الشوط اول رياض محرز، انا اسمح لي، نرمي الوليد من septième étage يكونتروليه، ما نخافش. الحق اللي يدير contrôle de balle يروح له. بونجح تخبط فيه بالون في ظهره وتولي. زعما فيها. لاعبين ولا يشوفوا flou. ما نقولكش، ما انا ما نقول لك لا فيها لا ما فيهاش، بصح انت باش تشوف شوط فريق في اعلى مستوى وشوط ثاني فريق كله خارج الاطار. عبا كي تكون خارج الاطار كاين لاعب زوج تحس واحد خرج من لابي، لكن سفيان فاغولي، بغداد بونجاح، رياض محرز. بداية سقوط المنتخب كان كانت الشوط الثاني امام بوركينا فاسو. نعم، على كل حال حتى قلت نبقى في كرة قدم وقبل أن نختم. بصح هادو عوامل، هادو هما الجزئيتان دخل في العوامل تاع كرة القدم. نعم. مدرب المنتخب المغربي.